او جج جي ڪورٽ ۾ ڪيس کٽي آياسي جج جي ڪورٽ ۾ ڪيس کٽي آياسي ويرين وس هلايو وڪيلن ڳالهايو ويرين وس هلايو وڪيلن ڳالهايو جج جي ڪورٽ ۾ ڪيس کٽي آياسي جج جي ڪورٽ ۾ ڪيس کٽي آياسي. واه مائي واه ڪيا آواز هي ڪيا نڙي هي ادي بسم ملايون مس مس منهن ڪيو ٿي. بس ادي تو وارو ڏير به ٻاهر نڪتل هيو سوچيم ته توڏو چڪر هڻي اچان اهو ادو ڪوئل ظاهر ناهي ويو آ ڀوتار واري بنگلي تي ڀوتار پالٽي جو مٽائي آ نه ته نئون چيئرمين آيو اٿس. اهي پوليس جون گاڏيون، اهي ماڻهو، وڏي رش آ چون ٿا. ادو ڪوئل به ڀوتار جي پالٽي کي وؤنٽ ڏي. ڇو ڀيڻ، تون ڪا نئين آئي آن ڇا؟ ڀوتار کي جو وؤنٽ نه ڏيون ته پوء هيء سسي ته داڻو پاڻي کائيندي. اهو ته آهي. مان وارو مڙس ته انهي ڏينهن بهاني سان شهر نڪري وڃئي، جيئن وؤنٽ نه ڏيڻو پوي. ادي وؤنٽ ضايع ڪرڻ به ته عقلمندي ناهي نه. پوئين دفعي تو وارو ڏير ٽل ڪري شهر هليو ويو. مان گهر ۾ آڪيلي هجان. منجهند جو هڪ پيو ٿئي ته در کڙڪيو. مان در کان ڏيوڍي ٿي بيٺس. پڇا ڪيم. مان چيو ڪير آ؟ ڀوتار جا ماڻهو هجن. چي ماين کي وؤنٽن کان وٺڻ آيا هون. ادي مان چيو مانجو ڪارنڊ ناهي ٺهيل. مڙسالو وٽ الف کان وٺي يي تائين سڄي ڊيٽيل هجي. مان کي چيو تنهنجو نالو سڪينه خاتون آ، تون پئسا وٺندي آن، تنهنجو ڪارڊ لمبر هي آ، جلدي ۾ چادري پائي ۽ ٻاهر اچ. پوء تون وئينء؟ ادي مان کي لڳي خار. مان چيو مانجو گهر وارو ناهي هتي، مان جو پرائي مڙسالن جي ٽولي سان وڃان ته غلام بيگ ڇا سوچيندو؟ مان هنن کي ڏنو جواب. ڀوتار جي ماڻهن کي جواب؟ تنهنجي ڀلا ڪا مت کسجي ويئي ڇا؟ ٻڌ نه! مان هنن کي جواب ڏئي ۽ وڃي چلهه تي ويٺس. در کي قلف ڏيڻ مان کان وسري ويو. پنج منٽ مس گذريا ته ادي ٻه ٿلهيون مايون اندر گهري ٿيون اچن. هڪڙي مان کي ٻانهن کان وڌو، ٻي مان کي ڄنگهن کان وڌو. مان کي ٽنگو ٽولي ڪري ٿيون کڻي وڃن. قهر! مار ڪا خدائي جي پوين. ادي مان رڙيون ڪرڻ شروع ڪيون. هوڏو چنٽو پيء وارو ٽيپ پيو هلائي. انهي کي جو هنيائين گهت ته خبر ٿي گانو ڪهڙو پيو هلي. منهنجي آيل ماء منهنجي دل جو دوست وتيون پيا وڃن او مون سان ڏاڍي ڪئي ڏيرن او مون سان ڏاڍي ڪئي سانگين منهنجي آيل ماء منهنجي دل جو دوست وتيون پيا وڃن. انهي کي چئبو ٿي موقعي تي چونڪو. ماين جو اوچتو ڪلام ٻڌو ته پوئتي ڏٺم. مانجون اهي ڊروهيون ٿن، قسم ٿن خداء کي مڃيو مان کي ڇڏيو. پر مايون توبه زاري. ڊروهيون ڪيئن معنيٰ؟ الاهه جي ڊروهي اٿو، فلاڻي پير جي ڊروهي اٿو، اٿو ڪو پير مرشد، مان کي ڇڏيو، مان هلان ٿي پاڻ ئي توهان سان. توکي کڻي سگهيون ٻه ڄڻيون. هو بلائون هون، ڪو مايون هيون. جيئن ماڻهو ڍور پاليندا آهن نه عضح کان ته رقم سٺي ڪندا. سياستدان پنهنجي اليڪشن کان ائين ڪارڪن پاليندا آهن ته جڏهن اليڪشن ٿيندي ته وونٽ ڪندا. پوء اهو پولنگ اسٽيشن تائين توکي ٽنگو ٽولي ڪري ويا. ادي مان واسطا ڏنامان، نه ڇڏيومان ڪو ماڻهو. پوء هڪڙي کي روح ۾ رحم پيو. مان کان هٿ ڪڍئين. اچي ٿو چوٽ لڳئي مانجو سر ۾. چي جلدي وڃي چادري پائي آ، اسان سان هل. مان به چيو ته خداء بچايو، ماسي ڏکي، ڪلهه سکي، ڌڻئون ڌار نه گهمندي. وڃي چادري پائي آئي مانء. پوء وؤنٽ ڪنهن کي ڏنوئي؟ هتون وئي تھ مائي مانجو ڪارنڊ وٺي مان کي سيڊ تي ڇڏي ڏنو اٿئون. چي ٺپو هٿ تي هڻجانء، اهو اسان جو انتخابي نشان آ. مان جو پيس ته ٺپو ٻوڙي آئون هتي هنيم. مان چيو هٿ تي هڻڻو آ. وري اهي ٻه مايون اچي ٿيون مان کي چنبو زٽاڪ ڪڍائني. چي هي ٻه پنا تنهنجي اڳيو رکيا آهن، اهي توکي نظر نٿا اچن؟ هٿ تي وؤنٽ ڏبو آ ڇا؟ مان بيهان جي باهه کان چئي ڏنومان. مان چيو توهان کي به ڪو سٺو نشان نه پيو ملي ڇا؟ ڪير آ؟ ادي وونٽ ڏيڻ کان اچو، توهان جو نالو آيو آ لسٽ ۾. نه ڀا الاء جي ڊوئي ٿي باقي لڪائي الاء جي ڊوئي ٿي. ادي جلدي ڪيو، ٽيم ضايع نه ڪيو. اچون ٿا ابا اچون ٿا اچون ٿا. جلدي ڪر جلدي ڪر.